السلام علیکم میرے پیارے ویور، تہاݙا کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خیر ہے؟ میں وی خیریت نال۔ امید کرینداں کہ تساں وی خیریت نال ہوسو۔ تے اساں پہلے کنے پہلے ریکویسٹ جیڑھی ہوندی ہے ساݙی، ساݙے چینل کوں سبسکرائب کرݨے، لائک کرݨے اور شیئر کرݨے۔ اور ݙو ڄہاڑے تھی ڳئے ہن، اساں ویڈیو کوئی نہ سے بݨا سڳے، کجھ مصروفیات ہن۔ اساں اڄ سوچے کہ ایویں اپݨے پیارے دوست نال جیڑھا نا تھوڑا ایویں ڳالھیں کر گھنسوں، ٻٹ گھاپی لا گھنسوں، تے زیادہ ٹائم we تھوڑا ویسٹ نہ کریسوں۔ اور ساݙی کوئی اینجھی کوئی ویڈیو نہیں بݨ آئی، کیونکہ اساں تھوڑے جیہے مصروف رہ ڳیوں۔ انشاءاللہ اساں جیڑھا نا تہاݙے خاطر کل کنے امید کریندوں کہ چنڳے کنے چنڳے ولاگ گھن کے اوسوں اور فنی ویڈیو وی نال گھن کے اوسوں۔ تے اساں دوستاں کوں ایہا ریکویسٹ ولا ولا کریندے ہیں کہ ساݙے چینل کوں سبسکرائب، لائک اور شیئر وی کرݨے۔ اساں اپݨے پیارے ویوریں کنے جیڑھا نا ایہہ پچھدے ہیں کہ اساکوں ولا ݙسا ہی ݙیسو کہ ݙو ڄہاڑے اساں کن سے آ سڳے اپݨے چینل تے، تے اساکوں کمنٹ ضرور ݙسیسو کہ اساں جیڑھا نا اڳلی ویڈیو اچھی کنے اچھی گھن کے اوسوں۔ اور ایں ویڈیو دے اختتام دے اتے اساں اپݨے پیارے دوستیں، پیارے یوٹیوب والیں کنے اجازت منگدے ہیں۔ اپݨا اڳلا اچھا ولاگ گھن کے اوسوں انشاءاللہ۔ اللہ حافظ۔